حانت فقري حانت بيت كريستيان ميديا بزتفالالي قانقواتات اب حدا املخو بيت استوهبنا تصقا وشتنا خنمرمرو بفقري اب حانت بيت كريستيان كنعبب حبرتنا ملكت فقرنا حانت فقري حانت بيت كريستيان ميديا حانت فقري حانت بيت كريستيان ميديا مزقب هايمانوت تمرتي كاثوليكاويت بيت كريستيان مجمريا خفلي امنت مغلاز قداماي وغن أأمن اللهو نأمن اللونا امنتنا كنجلس كننجر كنمسكر كلنا أأمن اللهو ويكا نأمن اللنا بمبال لجمر سلازنتي أبصرت هايمانة تنجيرو أبسرعة أملغو لترقيا تذكيرو أمنايت إزازاتن صلوتن لمدي أب قبري زوعالي امنت بتخرسيان كدمي مزرزارنا مأمان انتاي كم زخونا خنحات تيقبا نعلي سب رأسو زقلس انزوفن أملاخ بوغن سب زو حبو ملاش امنت نبلو الزقلس اتزي ناتي نايهي واتزل على مستيركم نقر حاسس زبل سب عزوز برهان يهبو ما انتزي كدمي خلو نازي سب زقبرو مدلاين حاسس مبالن قداماي معرف كنستوعل دحر دما أملاخ نسب زقلس قلو ملكتا وقلس اتكال اي معرف دحري استنتينا عمو داتا نتي بأمنة زوحة ملاش سالساي معرف تنجنزبينا معرف حادم سب نزقابير زفولت قلو عقمي قلقو نزقابير مدلاي قبلبي ود سبت صحيفو زليوم مهنياتو خاصب بزقابير مأنت زقابير استفتريوم أملاخ بزي مقراص نابو يسحوهم سب كانتي زي عرفتي حاسس زبلو حق انت حقاسن أب أملاخ طرحي زرخبو زخل نود سب هيوت أملاخ نخصاتف استتصوعي مخانو ناي كبرة قرمو قندي مسرتيوم انكا فتراتو جميرو سب مس ازقابير واسا استتصوعيوم ود سب هيوت زنبر زلوم أملاخ بفقري تدريخو سلاز فطران بزي فقرو كا وطرو أب هلاوي سلا زنبرانيوم سب دلايو نفقرو انت زي تقبلو امناتو أفتاريو انت زي أمبيرو بملو حقي صدقي كنبر أي كألنيوم أب تاريخ كم سترأي كساب لومي دك سب نأملاخ كم زدليوان كم زناديوان بوزح منقدي قلي صوميوم بأمناتو من بمنفساوي أكايد أمن مالت بصلاتو من مسواتو من قبري أملخ أمن أستنتون أمن نزقابير حسس كبلو ترخبو زي ناي قبر امنت أقلالسان ملكعن زي نتصور نقراتكوا انتلوو أب كل بوتا زركب بمخانو سب بارئو حيمنتاوي فطوريوم كبهال يكال نزقابير انكاب حادث سب نقلو على السفتيرو أملا مدري نخنو برخاء متقوم ما انتي كناديو أمو مني فلتقوان حاسس إلوم انترخبو إلو نناي هلاويهم اواناتن بوتاتاتن درتن وسنن مدبلهم انكاب نفسو كفنا رفوق سلا زي كونيم ابو انا ننبر بأبو انا ننقاسقسن انكايدن انتخوناجن ازسب مس املاخ زلو وشتاون هيوتاون ركب كرسع شلل كبهال فصيمون بسب كنصق زكاليوم نايزي اكايدازي مسرتو بزحيو أب عالم كفو نجار كهلو زي مفقات فلتات هايمانوت زي مهلاو ويكا زي مقداس همناي عالم حابتن طريتن مزنبال أمانت زهلو حماق قابلنتن انقفاتن تسعي هايمانوت زخونة نايزمونو أتحساسبا أمود أتاقا فريحو كاب قدمي أملاخ نايز حبان كاب صوعتو كحدم نايز دلي حتاثين ياسب زنبالين مقانيوم وطوم من أملاخ زدليو لبوم يتحوس سبن ازقابير كرسعو ويكا كنصقو زخل قوان تقونه ازقابير ننوسو كف سب نعوم انت خنادي امو ابوخا ملآت هيوتن تحواسن انت خركب إلو انكام نسوع اي قرصن ازي ازقابير مدلاي بوغن سب نايمولو امرو صعرن صبوق دليتن كنعنا لبن انك حاتت نأملاخ أمدلاي نايزمر كوسبات مسكرنات ون يدليهيو أوغيتا نسخا عبين عزز وداسي مسغانا زقباك ايخام كألتكا عبي تبقاقا كلكا عزيكا عليو زنوس ناي فترتكا جرام زخوانا سبكو دسكا يدلي
እዚ ሰብ እዚ ናይ መዋትነት ዕድሉ ለቢሱ ናይ ሓጢአት ምልክቱ ጸይሩ ንስኻ ንትዕቢተኛታት ከም ትቃወም ምስክር ኮይኑ ይርከብ። ምዚ ኩሉ ግን ሰብ ሽሕ እኳ ናይዚ ፍጥረትካ ንእሽተይ ወገን እንተኾነ ክውድሰካ ይደሊ። ንስኻ ከዓ ናባኻ ብዘቕርቦ ውዳሴ ንኽሕጐስ ተተባብዖ። ከመይሲ ምእንታኻ ኢኻ ፈጢርካዮ እሞ ልብና ንኣኻ ከይረኸበ ኣይክዕርፍን እዩ። ንእግዚአብሔር እንፈልጠሉ መንገድታት ብናይ እግዚአብሔር ኣረኣያን ኣምሳልን ዝተፈጥረ ሰብ ንእግዚአብሔር ክፈልጦን ከፍቅሮን ተጸዊዑ እዩ። እቲ ንኣምላኽ ዝደሊ ሰብ ንኣምላኽ ዝፈልጠሉ ገለ መንገድታት ይረክብ። እዚ መንገድታት እዚ ንናይ ህላዌ እግዚአብሔር መረዳእታታት ተባሂሉ ካብ ዝስመ ገሊኡ እዩ። ከምዚ ዘብሎ ከዓ በቲ ባህርያዊ ኣእምራዊ ፍልጠት ዝተረኽበ ማለት ዘይኮነስ ናብ ናይ ሓቂ ርግጽነት ዘብጽሕን ኣብ ሓደ ዘራኽብን ዘተኣኻኽብን ዘረድእን መንገድታት ማለት እዩ። እዚ ካብ ፍጥረት ተበጊሱ ናብ ኣምላኽ ዘቕርብ መንገድታት ክልተ መበገሲ ነጥብታት ኣለዎ። ግዙፍ ዓለምን ፍጥረት ሰብን። ዓለም ካብቲ ናይ ምድሪ ዓለም ምንቅስቓስን ምህላውን ምልውዋጥን ስርዓትን ጽባቐን ተበጊስና ንኣምላኽ ከም ናይ ዓለም መጀመርታ መወዳእታን ክንፈልጦ ንኽእል ኢና። ቅዱስ ጳውሎስ ብዛዕባ ኣረማውያን ክዛረብ እንከሎ እዚ ዝስዕብ ይብል። እቲ ብዛዕባ እግዚአብሔር ክፈልጥ ዝከኣል ኩሉ ባዕሉ እግዚአብሔር እውን ገሊጹሎም ስለ ዝኾነ ተነጊርዎም እዩ። ዘይርአ ባህሪኡን ዘለዓለማዊ ክእሎቱን መለኮቱን ካብ ፍጥረት ዓለም ኣትሒዙ በቲ ንሱ ዝገብሮ ብሰብ ክፍለጥ ተኻኢሉ። ንጽባቐ ምድሪ ንጽባቐ ባሕሪ ኣብ ኩሉ ተበቲኑ ንዝርከብ ኣየራት ጽባቐኡ ሕተት ንጽባቐ ሰማይ እውን ሕተት። ነዚ ኩሉ ነገራት እዚ ተወከስ ረኣየና እሞ ክንደይ ከም ንጽብቕ ኣስተውዕል ዝብል ምላሽ ክወሃበካ እዩ። ጽባቐኦም ንርእሱ ምእማን ምምስካር እዩ። እዚ ጽባቐ እዚ ተለዋዋጢ እንክኸውን እቲ ዘይልወጥን ጽባቐ ብቐንዲ ዝኾነ ኣምላኽ እንተዘይኮይኑ ካልእስ መን ክገብሮ ይኽእል እናበለ ቅዱስ ኣጎስጢኖስ ነቲ ሕቶ ይገልጾ። ሰብ ሓቅን ጽባቐን ንምቕባል ብዝሓደሮ ዝምባሌን ብዘለዎ ናይ ሞራልን ሰናይ ተግባራትን ስምዒት ብናጻ ዝምባሌኡን ብሕሾኽታ ሕልንኡን በቲ ናይ ዘለዓለማውነት ሓረርትኡን ናይ ታሕጓስ ሃንቀውትኡን ተደሪኹ ብህላዌ ኣምላኽ ይመራመር። ኣብዚ ኩነታት እዚ ድማ ነፍሱ መንፈሳዊት ከም ዝኾነት ዘረድእ ምልክታት የስተውዕል። ነፍሲ ዘርኢ ዘለዓለማውነት ምዃና ኣብ ውሽጥና እንርድኦ እዩ። ናብ ደረጃ ግዙፍ ነገራት ክትወርስ ዘይትኽእል ምንጫ ኣምላኽ ጥራሕ ክኸውን ዝኽእል። ዓለም ኮነ ወዲ ሰብ መጀመርትኦምን መወዳእትኦምን ካብ ባዕሎም ከም ዘይኮነ በቲ ህላዌኦም ዝምስክርዎ እዩ። ኣብቲ ህላዌ ብርእሱ ዝኾነ መጀመርታ ኮነ መወዳእታ ኣብ ዘይብሉ ህላዌኡ ከም ዝሳተፉ ይገልጹ። ወዲ ሰብ እምበኣር ከምዚ ኢሉ በብዓይነቱ መንገድታት ኩሉ ሰብ ኣምላኽ ክብል ንዝሰምዮ ናይ ኩሉ ምንጭን መወዳእታን ዝኾነ ህላዌ ናብ ምፍላጡ ከብጽሕ ይኽእል። ወዲ ሰብ ናይ ህላዌ ፍልጠት ክጭብጦ ዝኽእል ዝተፈላለየ ናይ እምሮን ተመራማርን ዓቕሚ ኣለዎ። እግዚአብሔር ድማ ንሰብ ኣብቲ ውሽጣዊ ህይወቱ ከሳትፎ ስለ ዝደለየ ርእሱ ክገልጸሉን ነቲ ብእምነት ዝተቐበሎ ግልጸት ንምቕባል ዘኽእሎ ጸጋ ክዕድሎን ደለየ። እቲ ህላዌ ኣምላኽ ዝግንዘብ መረዳእታታት ግን ንእምነት ከሰናድወናን እምነትን ኣእምሮን ኣብ ወዲ ሰብ ከም ዘይጻረር ንምርዳእ ክጠቕመና ይርከብ። ንኣምላኽ ምፍላጥ ብትምህርቲ ቤተ ክርስቲያን እንካብ ፍጡራት ተበጊስካ እቲ ናይ ኩሉ ነገራት መጀመርታን መወዳእታን ዝኾነ ኣምላኽ ብናይ ሰብ ባህርያዊ ብርሃን ኣእምሮ ኣርጊጽካ ክፍለጥ ከም ዝከኣል ኣደና ቅድስት ቤተ ክርስቲያን ዝተስተምህሮ እዩ። ብዘይካዚ ክእለት እዚ ከዓ ሰብ ነቲ ግልጸት ኣምላኽ ክቕበሎ ኣይምኽኣለን። ወዲ ሰብ ግና በምሳል እግዚአብሔር ስለ ዝተፈጥረ እዚ ክእለት እዚ ኣለዎ። እንተኾነ ሰብ ኣብዚ ዝርከበሉ ታሪኻዊ ኩነታቱ ወይ ሃለዋቱ ኮይኑ ንእግዚአብሔር ብብርሃን ኣእምርኡ ጥራሕ ክፈልጦ ብዙሕ ጸገማት ከጓንፎ ይርአ። ኣእምሮ ወዲ ሰብ በቲ ባህርያዊ ዓቕሙን ብርሃኑን ተሓጊዙ ኣብቲ ሓቀኛን ርጉጽን ፍልጠት ኣምላኽ ክበጽሕ ከም ዝኽእል ብሕልንኡ ብዓለም ከም ዝግደስ ከም ዘካይዶ እውን
كم متن فتارخا قبل باتنا بحريا وحقي كم زحاتملنا بنصر زبهال أقوى انتخونه وعمره سبقن نتي أبهريو زلو كؤلوتو بزقبأن أبو نجرن فرن كوعلو صقامات يقاطمهم كميسي اتن أزقابهر زرعي حقتاتكم أخا عمانغو أملاخن سبن نزلو ركب زرعي حقي انكاب درجة قزوف نقرات زل عليهم إذا حقتات زي أقبري كوعلن أبهي وثناك أصلو وكحدرن انقلو نزخلو بمنفساونت بمقبار رأسنا كنمنن يدلين مهنياتو أمرو سب بزي حقتات زي كمرامر انقلو كابتي درت حواساتون حساباتون طرح زي كونس حاتيات بسنكي زسعبو حماق زنباليون أبساقم يركبيو بز مهنيات زي انبار أكم زي زبالة نقرات سبات اتي حق خخون زدلي وزبالي حاسة ويزة تراتر غيرون بمقمات بقليل نرؤسهم يومنو مأنتزي سبتي قلصت أملاك كبره قدن يخونو زي برهان الزخاء لعلي عقمي أمرؤو نزخونا نقرات رح زي كونس بأمرؤو كبصحو نزخ المنفساون مرلاون حقتاتون مقنزاب يدليو أزز تبهل حقتات أمرو ودسب ببهريو كبصحو زي كال أيكونن قنكا أبزهلو كونتات عليت سب زي نقرات زي بخلهم سبات بزي سقم أمو برقصنة مسجيقا بزي مدبلاق مأنتي كفلت اتسمياو برهان قلصت أدلاي يخون بزعبا أملخ بخمي نزارب ومرسب نفلتات زقابير كبصحو كم زخقل بيت خرسيان انكتقلص بزعبا زقابير نخلهم مسكلهم موسى كم زكالون رقص أنيايا انتزي كا مس كالوت حيمانات مس فلسفنان سنفلتاتن كم اون مس زي امانتي مستم البو ازغابير زبلون نموسا زرقصنت زي يحجزام بزعبا ازغابير انفلطو ازي دروس سلازخونه اتي ابهاهلانا ون قانقانا عقمو درتيوم بأملاح كنزارم كلنا كاب فطرات تبقشنا بتي درت ويدما دخم سبقاوي نايفلتاتن حساباتن مدبنا انتزي كوينو بخالق من قدي خنقبرو اين خادنينا كل فترة بمطانو نزقابير زمسلولو علوو بفلاي سبناي أملاخ الرأيان أمثال نستفتريو أو فترات زركب بعينتو سناي نقرات حق إهيوات صباقي أبزقابير نزركب موتاتا زي بلو فتصمنا يقلز سلازي نحنا أبزي فتصمنا فطرات تمركسنا بزعبا أزقابير كنتزارب نخل كميسي بتي ناي فطرات عبيتن صباقن أبيلكا ناي قباريوم فطاريوم أمثال يفلاتيوم أزقابير لعلو خلو فطرتيو أمبار كسنتي خنقلصون كنريون كنشبطو زي نخل أملاخ بسبقاوي أزرار بانام انتي كيندانا قرو كابزي درود قدولو ناي فطور أزرار بانا ناسا كنكون قتلنا كنصعر يدلينا سبقاوي قالاتنا وترو كابتي مستير أزقابير رحوقيو رقصيو بزي أقبابزي بإزقابير انكن زارب بسبقاوي من قدينا نقلصو نتي موداتا زي بلو صفحو بزقبا خنقلصقوا انت زي كالنا بحقس نبصحو نفولطينا كم اون نتي أمانغو فتارن فطورن زلو قرب مسسل نخنفلت أمانغو نزلو عبي فللي كنستوعل يدلينا نعملاق كنفلطو نخل دما زي ايكونن كمتي ايكونن نابلنا دامبر زيو كمزيو نابلكا بزقبر رقصنات ايكونن كم اون فطرات مسؤول ركب كم زلوهم نفلات سب ببهرين بصوعتون حيمانتنيا فطريو انكاب املاخ سلزخونا مبقلو نابون سلزملس بدليتو ركبو مسؤول انت دلدلو ملء سبقاوي هيوت يولون سب ببهريون بصوعتون حيمانتنيا فطريوم انكاب املاخ سلزخونا مبقلو نابو سلزملس بدليتو ركبو مسؤول انت زي دلدلو ملء سبقاوي هيوت يولون نو زبقع ببصعنا أبزقابير سر زرخبو سب مس ازقابير ستافين خهلوويو تفطيرو بخلن تناي مسخا مستوهاهاتكو حازنن سقاين أيكرخبننيو هيوتي بأخا استملأ حقينا هيوت كخونيو
ቅዱስ አውግስጢኖስ ሰብ ንናይ ፍጥረት ምስክርነትን ንድምፂ ሕልንኡን ክሰምዕ እንከሎ ብርግጽነትና ፍልጠት ህላው ኣምላኽ ክበጽሕ ይኽእል። ንሱ ናይ ኩሉ መጀመርታን መወዳእታን እዩ። ፈጣሪናን ጎይታናን ዝኾነ ንውልቁ እውነተኛ ኣምላኽ ብተግባራቱ ፍጡራት ኣቢልካ ብባህርያዊ ብርሃን ሰብኣዊ ኣእምሮ ብርግጽነት ክፈልጥ ከም ዝከኣል ቤተ ክርስቲያን ተስተምረና። ጉባኤ ቫቲካን ቀዳማይ ቁኖና ኣብ ፍጡራት ዝርአ በብዓይነቱ ጽባቐ ብጽሞና መወዳእታ ናይ ዘይብሉ ኣምላኽ ኣምሳል እዩ። እቲ ኣባህላና እኳ ነቲ ምስጢሩ ኣጸቢቑ ዝገልጾ ዘይክእል እንተኾነ ካብ ናይ ፍጡራት ፍጽምና ተበጊስና ብዛዕባ ህላዊ ኣምላኽ ብሓቅነት ክንዛረብ ንኽእል። ፍጡር ብዘይ ፈጣሪ ኮንተ እዩ። ስለዚ እቶም ኣመንቲ ነቶም ዘይኣምኑ ወይ ከዓ ከኣምኑ ንዘይደልዩ ናይቲ ሕያው ኣምላኽ ብርሃን ክርእይዎም ብፍቕሪ ክርስቶስ ከም ዝግደዱ ይፍለጡ። ምዕራፍ 2 ኣምላኽ ምስ ሰብ ክራኸብ ይመጽእ። ኣብ ፍጡራት ተመርኪሱ ሰብ ብባህርያዊ ኣእምሮኡ ንኣምላኽ ብርግጽነት ክፈልጦ ይኽእል እዩ። ግና ከዓ ብዘይካዚ ካልእ ዝስርዓቱ ፍልጠት እውን ኣሎ። ነዚ ፍልጠት እዚ ሰብ ብዓቕሚ ኣእምሮኡ ክበጽሖ ዘይክእል እዩ። መለከታዊ ግልጸት ተግልጾ ይበሃል። ናጻ ብዝኾነ መደቡ ውሳኔኡ እግዚኣብሔር ርእሱ ንሰብ ገሊጹን ወፊዩን ነቲ ምስጢሩ ከዓ ጋህዲ ገበሮ። እንካብ ዘለዓለም ኣትሒዙ ንጥቕሚ ኩሎም ሰባት ኢሉ ብክርስቶስ ዝወሰኖ መደብ ስምረቱ ገሊጽዎም ንፍቁር ወዱ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ንመንፈስ ቅዱስ ብምልኣኹ ነቲ መደቡ ብምልኣት ኣግሂድዎም። አንቀጽ 1 ግልጸት እግዚአብሔር ንመደብ ስምረቱ ገሊጽዎም ብሕያውነቱን ጥበቡን ርእሱን ምስጢረ ድላዩን ክገልጽ ስምረት እግዚአብሔር ኮነ። ምእንተዚ በቲ ስጋ ዝለበሰ ክርስቶስ ኣብ መንፈስ ቅዱስ ሰባት ናብ ኣቦ ክቐርቡን ኣብ መለኮታዊ ህይወቱ ተሳተፍቲ ንምዃን ክኽእሉን ፍቓድ ኣምላኽ እዩ። ሰብ ክቐርቦ ኣብ ዘይከኣሎ ብርሃናት ዝቕመጥ ኣምላኽ ብድላይን ዝፈጠሮ ሰብ ኣብቲ መለኮታዊ ህይወቱ ከሳትፎ ይደሊ። በቲ እንከወዱ ኣቢሉ ከዓ ርስቲ ውላድ ክህቦ ፍቓዱ ኮነ። እግዚአብሔር እምበኣር ርእሱ ንሰብ ብምግላጽ ሰብ እውን ብወገኑ ክምልሸሉ ዝኽእል ልዕሊ እቲ ባህርያዊ ዓቕሙ ኣጸቢቑ ክፈልጦን ክፈትዎን ዝኽእል ክገብሮ ደለየ። መደብ መለከታዊ ግልጸት ኣብ ሓደ እዋን ማዕረ ብተግባርን ብቓልን ተፈጺሙ። ተግባርን ቃልን ኣጸቢቑ ዝተኣሳሰርን ነንሕድሕዱ ንምብራህ ዝተሓጋገዝን እዩ። መደብ ኣምላኽ ሓደ ፍሉይ ዝኾነ መለከታዊ ብልሓት ኣለዎ። ደረጃ ብደረጃ እግዚአብሔር ንሰብ ሓሳባቱ ይገልጸሉ የሳትፎ በብስጉም ከዓ ነቲ ምእንትኡ ዝገበሮ መልእልተ ባህርያዊ ግልጸት ንኽቕበል የሰናትዎ። እዚ ግልጸት እዚ ኣብቲ ስጋ ዝለበሰ ቃሉ ኣብ ኢየሱስ ክርስቶስ ይፍጸም። ቅዱስ ኢሬኔዎስ በዓል ሊዮን ብዛዕባ እቲ ኣብ መንጎ ኣምላኽን ሰብን ዘሎ ናይ ሓድሕዳዊ ርክብ ምቅርራብ ኣምላኽ ተጠቒሙ በዚ መለከታዊ ሓልዮት ደጋጊሙ ይዛረብ። ሰብ ንእግዚአብሔር ምፍላጥ ምእንቲ ክለማመድ ኣምላኽ ከዓ ኣብ ሰብ ንኽሓድር ምእንቲ ክለማመድ ከምቲ ፍቱው ኣቦኡ ቃል ኣምላኽ ክርስቶስ ኣብ መንጎ ሰብ ሓደረ ወዲ ሰብ እውን ኮነ። ሰላም ተኸታተልቲ ሓንቲ ፍቕሪ ሓንቲ ቤተ ክርስቲያን ሚድያ መጽሓፍ መዝገበ ሃይማኖት ቀዳማይ ክፋል ኣብዚ ይፍጸም። ካልኣይ ክፋል ኣብ ዝቕጽል መደብና ክነቕርበልኩም ኢና። ሰላም። ስለ ኩሉ ነገር እግዚአብሔር ኣምላኽ ዝተመስገነ ይኹን። ኣሜን።